صحابہ کرام ءِ مجلس ءِ تہا سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ مبارکیں طلاہیں دورا یک مردمے یا ہنچیں حرکتی، گستاخی، حکمی، قانونی پروشتت کہ سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ آرا لوٹائیں تو آئی سرا ہمے نرم و مہربانیں ابوبکر ہنچو غصہ بو کہ مردمان کو بہرحال اشی گردن جنگی ہیں۔ گڑا یک صحابی ءَ عرض کو کہ یا امیر المومنین، تو اجازہ بدے من ایشرا کشاں۔ حضرت صدیق اکبر رضی اللہ عنہ آرا کہ تو من تو تی جاہ سرا۔ پدا مسئلہ خلاص بوت تو سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ وقتی کہ ہستت نرم و مہربانیں انسان، گڑا ہمے مردار گوشتی، ہمیشی گوشت من اجازہ بدے، ما مردم کشاں۔ گڑا سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ آرا جست کو کہ تو منا گوشت کہ منا اجازہ بدے، ما اے مردم کشاں۔ اگر من ترا اجازہ بداتیں، آیا تو کشت آرا؟ اشی گو ہو۔ گڑا صدیق اکبر رضی اللہ عنہ فرما کو چی بنیاد سر تو کشت؟ اے قرآنی آیتی دلیل ہتی کرا؟ آیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانی ہستی کرا دلیل و حجت؟ اگر نیست، جناب حاکم، چہ کجام ملکی حاکم ہے؟ بجن، بکش، دور دے و فلان کا، چہ کجا تو دلیل و حجت سورے؟ تمام وتی دلیل و حجت باطل۔ اتقوا ربکم۔ دنیا ءِ تہا تقوی ءَ وتی ہیل و عادت کرے۔ واخشوا یوما، چہ ہنچیں روچے ءَ تباہی و بربادی و وتی ویرانی ءَ پترس ات۔ لا یجزی والد عن ولده، کہ ہچ پیمیں پتی وتی چکے درد ءَ نہ وا۔ ولا مولود هو جاز عن والده شیئا، و نہ یک چکے و اولادے بدلی چیزے دات کن یا بدلی جہت ءَ زورگ بی وتی پت و ماتانی۔ نہ پت و مات اولادے جاہ گرنت، نہ اولاد مات و پتے، یعنی چیزے دات و آنی جانا بچائینت۔ ان وعد اللہ حق، اللہ قول و وعدہ حق و ثابت انت، بوتگین انت، بوگی انت، ای فقط انتظار بکنے، چون ہے کہ نبی۔ فلا تغرنکم الحیاة الدنیا، شمارا فریب و دھوکہ تہا دور مدنت دنیا، دنیای زندگی، و شمارا فریب و دھوکہ تہا دور مدنت شیطان، نفس، شیطان و ہما چیز کہ شیطان ہمراہ شمارا اللہ بابت فریب و دھوکہ تہا دور مدیں۔ اور آخری چیز بغیر خدا شانی علمی ثبوتی چیزی کسی گورا نہیں۔ ان اللہ عنده علم الساعة، قیامت کدین بی فقط اللہ زانت و بس، نہ رسول زانت و نہ ولی و نہ غوث و نہ سائنس و ٹیکنالوجی و نہ کمپیوٹر و نہ نوکیں ہمے مصنوعی ہوش وغیرہ کہ گوشاں جوڑ بوتے۔ یک اللہ جند ذات انت کہ ینزل الغیث، ہوراں اللہ گواری۔ اے دو، ویعلم ما فی الارحام، شکمانی تہا، رحمانی تہا چی ہست، آئی ہم اللہ جند زانت و بس۔ ہاں، تو گوشت کنے۔ اچھا، نو مردم زانا، چک جنکی یا بچکی زانا، گنوکی یا سارینی زانت، چیک سال عمر بی زانت، گنگی، کری، شلی، منڈی بیت دیمترا زانت۔ اے زانگ ہما رازی کہ اللہ پرانی دیما پچ کرت۔ نو زانتی۔ یک دگہ ذریعہ یہ سببا زانتی، چہ وتی جندے علما نہ زانتی۔ اے بوتن سے۔ وما تدری نفس ماذا تکسب غدا۔ ہچ کسی نزان کہ باندا من چی کناں۔ برنامہ ریزی تو کنے بے شک۔ اے کناں، چش کناں، اے کار، آ کار، آ کار۔ بلے چی کناں باندا؟ حقیقتاً آیاں کس نہ۔ وما تدری نفس بأي أرض تموت۔ و اے چیزا ہم ہچ کس نہ زانت کہ کجا ملک و علاقہ یا و شہریا آ وتی زندے وقت و مدت پورا کنت و موت امباز بی۔ پنچ چیز کہ اشانی علم و اشانی اصل علم و حقیقت بغیر اللہ ذات کسی دیما ظاہر نہ انت۔ و اے بوت سورہ لقمان آخری پیغام و کلہ کہ شروع بوتت، او منی مسلمان برات، کہ تلک آیات الکتاب الحکیم۔ اے فرمان کہ تو اشکنے، اے چہ حکمت پریں کتاب آیت۔ و دومی انجام و عاقبتی علم کہ تو حاصل کو اشیں کہ إن الله عنده علم الساعة وينزل الغيث ويعلم ما في الأرحام وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس بأي أرض تموت۔ اے پیما انشاءاللہ چہ اے سورت ءَ مئے سفر پورا بوت و دیمتر انشاءاللہ سورہ سجدہ منتظر ببیت۔